الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ یک براتے ءَ جست کتا کہ حدیث ءِ تہا ہستیں، من قرأ سورة الکہف یوم الجمعہ اضاء له من النور ما بین الجمعتین۔ ہر کس ءَ سورة الکہف جمعہ ءِ روچ ءَ ونت گڑا تاں آدگی جمعہ ءَ اے درمیانی روچانی تہا پرائی یک روژنائی یے بیت، اے روژنائی ءَ چہ مراد چی انت؟ روژنائی ءِ جند یک وشیں چیزے۔ روژنائی علامتیں خیر ءِ، وشی ءِ، وشیں روچانی، تچکیں راہ ءِ، اور تہاری کہ ایشی چپیں روژنائی ءِ، تہاری استعارہ ءِ پہ نوشی ءَ، پہ خرابکاری ءَ، پہ ہرابیں راہ ءَ، اے پہ شرک و کفر ءَ، اے درست ءِ واسطہ تہاری یک استعارہ ءِ۔ اور تہاری و روژنائی ءَ وتا یک وجودے ہم ہست۔ روژنائی وشیں چیزے، ہرکہ آئی لوٹوکیں، تہاری نہ وشیں چیزے، ہرکہ چہ آئی تچگ لوٹیت و تہاری ءِ جاگہ ءَ روژنائی لوٹی۔ اے ایشانی عمومی معنی ایں۔ نوں ما کائیں قرآن پاک ءِ تہا اللہ پاک ءَ اے روژنائی و تہاری کجام وڑا زرتگاں؟ اللہ تبارک و تعالی فرمانی، اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الی النور۔ اللہ انت ولی و دوست ہما مردمانی کہ ایمان اش آورتا، آہاں در کن چہ تہاریاں دیم پہ روژنائی ءَ۔ اے آیت ءِ تہا تہاریاں چہ مراد شرک و کفریں، غلطیں راہیں، خرابکاری ءِ راہاں، اور دیم پہ روژنائی ءَ آہاں کاری، روژنائی ءَ چہ مراد ادا اسلامیں، صراط مستقیمیں، تچکیں راہیں، نیکی ءِ، وشی ءِ راہیں۔ تو اے ایشانی استعارہ ءِ طور ءَ ما شما وتی زبان ءِ تہا، ما شما وتی روزمرہی گپانی تہا ہم ما گندیں شعرانی توکا روژنائی پہ باندات ءِ واسطہ، پہ وشیں عاقبت ءِ واسطہ، پہ امید ءِ واسطہ استعمال بی۔ و تہاری ءَ ما شما گندیں پہ نوشیں چیز واسطہ، پہ خرابیں چیز واسطہ استعمال بوتا، پہ خرابیں شپ و روچانی واسطہ استعمال بوتا۔ ہمے وڑا ما اشی معنی ءَ یک عمومی معنی ءَ ہمے وڑ سرپد بوتیں۔ نوں کائیں حدیث ءِ نیمگا کہ حدیث ءِ توکا اشیا چہ مراد چی انت؟ حدیث ءِ توکا اشیا چہ مراد آ وڑ و نگیشتا، بلے ما درستیں حدیثاں کہ جمع کنیں، قرآن پاک ءِ آیاتاں کہ چاریں، یک چمشانکے دیں، گڑا ما ہمے محسوس کنیں کہ نور ءَ چہ عموماً مراد وشی ایں اور تہاری ءَ چہ مراد نہ وشی ایں۔ اے حدیث ءِ تہا اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ روژنے بی، اے روژن چی اے؟ اے روژن یک معنی و اے بوت کن کہ پرائی واسطہ اے آ مردمہ کہ سورۃ الکہف وانتا جمعہ روچا، نوں پرادگی جمعہ ءَ کہ کیتیں درمیان ءَ پراہی نورے بی، روژنے بی، اے نور و روژن چی وڑا بی؟ اے نور و روژن اے وڑا ہم بوت کن کہ اللہ پاک آئی دلا پچ کن، دیم پہ اسلام ءِ نیمگا، نیکی ءِ نیمگا آئی رغبت گیشتر باں، ہدایت ءِ نیمگا آئی گیشتر، ہما نیمگا گیشتر آئی دل ءِ میل ہما نیمگا بی، گیشتر متوجہ بی پہ شریں کار ءِ نیمگا۔ اے یک معنی۔ اور دومی معنی اشیں کہ آئی گناہ معاف کنگ باں، پر آئی روژنائی وشی، پرچہ کہ آئی گناہ معاف کنگ باں۔ اے درمیانا، یعنی اے جمعہ پرا جمعہ درمیانا آئی گناہانی معاف بوگ ءِ یک سببے بوت کن۔ بلے دگہ یک حدیثے ہا، آ ہم سورۃ الکہف ءِ بارہ ءَ ایں۔ آئی بارہ ہم محدثین گوشاں کہ یعنی بیان کنگ ءِ قابل ایں۔ من قرأ سورة الکہف فی یوم الجمعہ سطع له نور من تحت قدميه إلى عنان السماء يضيء له يوم القيامة وغفر له ما بين الجمعتين۔ اے حدیث کمو واضح تریں۔ اشی توکا ہستیں کہ ہر کس ءَ سورۃ الکہف جمعہ ءِ روچا وانت، پرائی یک روژنائی در کئے چہ آئی پادانی چیرا دیم پہ آزمان ءِ برزیاں کہ یضیء له یوم القیامہ، قیامت ءِ روچا پرائی روژنائی بی۔ وغفر له ما بین الجمعتین، اور پرائی دوئیں جمعیانی درمیانا بخششے بی۔ یعنی آئی اے گناہ معاف کنگ باں اے دوئیں جمعیانی درمیان ءَ۔ ہما گناہ کہ حقوق العباد نہ ہاں، بندیانی حق نہ ہاں، اللہ تبارک و تعالی آہاں کسانیں گناہاں معاف کنان کن، شرک و کفر بے نہ ہاں کہ شرک و کفر بغیر توبہ ءَ قبول نہ باں۔ تو دگہ حدیثے ہم ہستیں، آئی توکا ہستیں کہ ہر کس از جمعہ ءِ روچا سورت کہف وانت، پرائی یک روژنائی بی، ہنچیں مزنیں روژنائی کہ چما وانوکا بگر تاکہ کعبۃ اللہ ءِ دوریا۔ چی دوئیں حدیثاں ہمے معلوم بی کہ اے روژنائی ءَ مراد ہما روژنائی مراد انت کہ قرآن ءِ تہا اللہ تبارک و تعالی فرمائنی، قیامت ءِ روچا انچیں موقع کہ تہاری مانشانی، تہاری کہ مانشانی، گڑا مومناں اللہ تبارک و تعالی یک روژنے داں کہ ہما روژن ءِ ذریعہ روان کناں۔ اللہ تبارک و تعالی فرمائنی، یوم تری المؤمنین والمؤمنات، آ روچ تو گندے مومنیں مردین و مومنیں جنیناں، یسعی نورہم بین ایدیہم و بایمانہم، کہ آہانی دیما یک روژنائی تالان بی، آ ہمے روژنائی چیا، روژنائی بنیادا ہمشی رندگیری روان کناں۔ اور منافقانی بارہ ہم کہ آ مومناں گوشاں چہ وتی روژنائی ءَ اینچکینے مارا بدیے کہ ما ہوں راہ بگریں۔ تو چی دوئیں حدیثاں اور قرآن پاک ءِ اے آیت ءَ کہ ما دیما کنیں، واللہ اعلم، ہمے ذہنا کہ اے روژنائی ءَ چہ مراد کہ یک حدیثے توکا ہستیں کہ آ چہ وانوکے گا بگر تاں آزمان ءِ بلندیاں، دومی حدیث توکا ہستیں کہ چہ وانوکے گا بگر تاں کعبۃ اللہ ءَ۔ ادا حقیقت ءَ اے مسافت ءِ جند گوشگ بوگا نہ ایں، یعنی روژنائی ءِ مسافت انچو بی، بلکہ مراد ہمشی ہنچیں دراجیں مزنیں لامحدودیں روژنائی بی۔ ادا مسافت ءِ جند گیشینگ حقیقت ءَ بوگا نہ ایں، اے یک انداز اسلوبے بیان کنگ ءِ زبانانی توکا کہ یک چیزے کہ سک دراج بی، برے برے تو گوشے چدا تاں پلان جاگہ، بلے تئی مطلب اے نہ کہ واقعی تاں پلان جاگہ، تئی مطلب شے کہ آ سک دراجیں روژنائی۔ نوں اے حدیثاں کہ مردم دیما کن تو گونا آیات دیم پہ دیم کن، ہمے محسوس بی، واللہ اعلم، کہ چہ روژنائی ءَ مراد، چہ روژنا مراد قیامت ءِ روچ ءِ روژنائی ایں کہ اللہ تبارک و تعالی مومناں داں تہاری ءِ وہدا آ ہمشی رہشونی ءَ، ہمشی رندگیری ءَ روان باں۔ واللہ تبارک و تعالی اعلم۔